در این درس ما ماتریس‌های برعکس رو یافتن برکت میکنیم. پس ماتریس‌های برعکس رو یافتن یک چند نمودی ماتریس‌ها باید دانیم. اینها سه نمودی ماتریسه که برای ما لازم است. ماتریسه 0 چی معنی داره؟ ماتریسه که در آن عددها همش به 0 برابر است. یا که ماتریسه کвадрати این وقتی که ستون و قطارها با یکدیگر برابر باشند، مثلا این 3 به 3 است یا اینکه 2 به 2. وقتی که ستون و قطارها با یکدیگر برابر باشند ما رو ماتریسه کвадрати میگوییم. بعد ماتریسه واحدی هم هست. اینا همش من ترجمه کردم. نمیدونم در تاجیکی چقدر ترجمه کردگیم. این ترجمه من است. ماتریسه واحدی دیاگونال وقتی که میبینین مثلا ماتریسه کвадрати است و دیاگونال همش با یک برابر است و دیگر بغیر از دیاگونال دیگر هم عددها به 0 برابر هستند. مثلا این دیاگونال با یک برابر است. باید دقت کنیم این دیاگونال باشد، نه این، بلکه نه این دیاگونال با مداخل نیست. این قاعده نمودی ماتریسه است. مثلا در اینجا میبینیم 3 به 3 باشد ماتریسه کвадрати است و دیاگونال همش یک است، دیگر عددها هم به 0 برابر است. یا اینکه دیگر ماتریسه واحدی 4 به 4 ماتریسه کвадрати است، دیاگونال همش با 1 برابر است و دیگر عددها به 0 برابر هستند. این ماتریسه برای ما لازم است برای ماتریسه برعکس رو یافتن. اکنون بیاین گذاری به ماتریسه برعکس. ماتریسه برعکس چی است؟ برای ما چی لازم است؟ برای چی لازم داشته در درس دیگر میفهمونم. ماتریسه برعکس رو با جمع و طرح‌ها مثلا با عمل وابسته است. مثلا ما دو عدد رو گیریم 5 جمع مینوس 5. این دو عدد به نسبت عملی پلوس یا مینوس برعکس یکدیگر هستند. چی معنی دارد؟ وقتی من جانم به 0 برابر است این واحدی من از روی عملی جمع، یا اینکه مثلا چی باشد 4 جمع مینوس 4 اینا عددهای برعکس هستند. وقتی اینا جمع کنند اینا به 0 برابر هستند به عددی واحدی. این از روی عمل. یا اینکه به ضرب نگاه کنید. برای ضرب عددی واحدی 1 است، یعنی 1 رو با یگان عدد ضرب کنیم اما تاثیر نمیکنه، برای ما واحدی میگن. 5 و 1 تقسیم 5 اینها برعکس یکدیگر از روی عملی ضرب. وقتی من میذارم با عددی واحدی برابر است، با 1 برابر است. یا اینکه 3 تقسیم 4 و 4 تقسیم 3 اینها کسرهای برعکس هستند از روی عملی ضرب و این با 1 برابر است. در ماتریسه ما همین منطق رو داریم. دو ماتریسه برعکس یکدیگر گفته میشن وقتی که ضرب آنها به ماتریسه واحدی برابر شود، یعنی 1 1 9 9. اگر ضرب اینها به این ماتریسه برابر باشد بعد ما این رو به هر دو این ماتریسه برعکس یکدیگر میشوند. بیاین این علامت سوال نمیدونم، بیاین ضرب رو اجرا کنیم. ضرب چی میشود؟ چه که میدونید ضرب قطار به ستون است. این 2 به 2 این هم 2 به 2 من اینها رو ضرب کرده میتونم و ماتریسه من 2 به 2 میشود. یک گور اگر جواب رو نویسم یکم قطار یکم ستون این به چی برابر میشه؟ 6 مینوس 5 1. یکم قطار دویم ستون مینوس 10 10 9 میشود. دویم قطار یکم ستون 3 مینوس 9 میشود. دویم قطار و دویم ستون مینوس 5 6 و 1 میشود. چیکار که میبینیم ماتریسه واحدی به وجود آمد و این ماتریسه ها برعکس یکدیگر هستند. ماتریسه برعکس رو چیکار نشون میده؟ اگر ما یک ماتریسه A داشته باشیم D باشد با یک عددها برعکسش رو در درجه مینوس 1. وقتی شما ماتریسه در درجه مینوس 1 میبینید این معنای برعکس ماتریسه است. و اینجا دو ماتریسه داشته بود ما گفتیم که برعکس یکی، لیکن مثلا اگر شما با شما یک ماتریسه یگان نمود داشته باشه برعکسش رو یابید از روی یک ماتریسه. برای آن رو یافتن فرمولا هست و فرمولا چیکار یافتم؟ من در از اینترنت اثبات یک فرمولا گرفتم. این فقط حل سیستم مدل است. این شما با آسانی خودتون اثبات کرده میتونید. در این آخر این چی است؟ فرمولای برعکس من این است. یعنی این ایجاد کرده میتونید. این برای 2 به 2 برای 3 به 3 و 4 به 4 البته خیلی فرمولا نیست، با یاری کالکولاتور کار کرده میشه یا دستکی هم کار میشه. برای 2 به 2 فرمولای آسان کردگی. در مثال کار کنیم. مثلا ماتریسه برای یگان ماتریسه برای برعکسش رو یافتن باید این عمل رو اجرا کنن. بیاین من به شما نشون دهم چه این عمل رو اجرا میکنیم.
матрица дода шудааст 2 ба 2 мехоҳанд ки аз мо матрицаи баръаксро ёбанд, яъне инро ёфтам мехоҳам. аз рӯи формула агар равем чӣ мешавад? Мегӯяд ки дар формула матрицаи баръакс баробар аст ба 1 тақсими инҷа а зарби д, яъне зарби ҳардуи ин аз рӯи ададҳоро 5 зарби 4 минуси bc b зарби ин ҳарду барои мо 3 ва 6 18. ва дар даруни матрицаи 2 ба 2 мо нигоҳ кунед d ва a ҷошонро иваз мекунам, яъне 4 5 ҷошро иваз кунам ман ва b ва c манфӣ мешавад. агар ман 3 ва 6 минус 3 ва минус 6 мешавад. биёй инро камтар содда кунам, чӣ мешавад? 2 1 тақсими 2 4 минус 6 минус 3 ва 5 метавонам 1 тақсим дар даруни матрица гирам, ин мешавад 2 минус 3 минус 3 тақсими 2 ва 5 тақсими 2. ин аст матрицаи баръакси а. яъне агар шумо инро агар санҷидан хоҳед, аро бо баръаксаш зарб кунед ва агар дар натиҷа шумо матрицаи воҳидро гирем, бо а нишон медиҳем матрицаи воҳид, яъне диагонали 1 аст, дигар ададҳо 0. агар шумо матрицаи воҳида гирем, маъно дорад ки баръакс аст. дар ин ҷо баръаксам зарб карда метавонед, баръакс зарби худи матрица, инам як чӣ медиҳад барои шумо. дар дарси дигар мефаҳмонам барои чӣ лозим аст матрицаи баръакс.